ضیاء کتھے ڳئے؟ سئیں ضیاء۔ اردو میں بات کرتے ہیں۔ ضرور، ضرور، کیوں نہ؟ سرائیکی محفل میں میں مزاج کے مطابق پڑھوں گا، ابھی مزاج میں اردو میرے ذہن میں آئی ہوئی ہے، تو اس کے مطابق اگر آپ تالی بجا کر مجھے بتائیں تو میں ذہن پر زور دینے سے بھی یاد آتا نہیں ہے کہ کیا دیکھتے تھے۔ ذہن پر زور دینے سے بھی یاد آتا نہیں ہے کہ کیا دیکھتے تھے، بس اتنا پتا ہے کہ ہم عام لوگوں سے بالکل جدا دیکھتے تھے۔ یہ ان دوستوں کے لیے جو کسی کی چاہ کو اپنے سینوں میں رکھ کر اور کسی کی آنکھوں کو منتظر چھوڑ کر گاؤں سے نکل کر شہر پڑھنے آتے ہیں۔ پھر ہمیں اپنے پرکھوں سے ورثے میں آئی ہوئی بددعا یاد آتی۔ پھر ہمیں اپنے پرکھوں سے ورثے میں آئی ہوئی بددعا یاد آتی، جب کبھی اپنی آنکھوں کے آگے تجھے شہر جاتا ہوا دیکھتے تھے۔ اور سچ بتائیں تو تیری محبت نے خود پر توجہ ہماری۔ سچ بتائیں تو تیری محبت نے خود پر توجہ دلائی ہماری۔ تو ہمیں چومتا تھا تو گھر جا کے ہم دیر تک آئینہ دیکھتے تھے۔ دوست، سچ بتائیں تو تیری محبت نے خود پر توجہ دلائی ہماری۔ تو ہمیں چومتا تھا تو گھر جا کے ہم دیر تک آئینہ دیکھتے تھے۔ اور دوست، کس کو پتا ہے کہ وقت اس کی آنکھوں سے پھر کس طرح پیش آیا۔ دوست، کس کو پتا ہے کہ وقت اس کی آنکھوں سے پھر کس طرح پیش آیا۔ ہم اکٹھے تھے، ہنستے تھے، روتے تھے، ایک دوسرے کو بڑا دیکھتے تھے۔ اور تمہیں حسن پر دسترس ہے، محبت، محبت بڑا۔ دوست، کس کو پتا ہے کہ وقت اس کی آنکھوں سے پھر کس طرح پیش آیا۔ ہم اکٹھے تھے، ہنستے تھے، روتے تھے، ایک دوسرے کو بڑا دیکھتے تھے۔ اور تمہیں حسن پر دسترس ہے، محبت، محبت بڑا جانتے ہو۔ تمہیں حسن پر دسترس ہے، محبت، محبت بڑا جانتے ہو، تو پھر یہ بتاؤ کہ تم اس کی آنکھوں کے بارے میں کیا جانتے ہو؟ یہ جغرافیہ، فلسفہ، سائیکالوجی، سائنس، ریاضی وغیرہ، یہ سب جاننا بھی اہم ہے، مگر اس کے گھر کا پتہ جانتے ہو؟ اور تیرا چپ رہنا میرے ذہن میں کیا بیٹھ گیا، تیرا چپ رہنا میرے ذہن میں کیا بیٹھ گیا، اتنی آوازیں تجھے دیں کہ گلا بیٹھ گیا۔ اپنا لڑنا بھی محبت ہے، تمہیں علم نہیں۔ اپنا لڑنا بھی محبت ہے، تمہیں علم نہیں، چیختی تم رہی اور میرا گلا بیٹھ گیا۔ اور بزمِ جاناں ہے، یہ آپ سارے بزمِ جاناں میں اس وقت ہیں۔ بزمِ جاناں میں نشستیں نہیں ہوتی مخصوص، جو بھی ایک بار جہاں بیٹھ گیا، بیٹھ گیا۔ اور اتنا میٹھا تھا وہ غصے بھرا لہجہ، مت پوچھ۔ اتنا میٹھا تھا وہ غصے بھرا لہجہ، مت پوچھ۔ اس نے جس جس کو بھی جانے کا کہا، بیٹھ گیا۔ اور وہ کوئی شعر ہے کہ شعر کہنا ہے تو یوں کہہ کہ تیرا دشمن بھی، شعر کہنا ہے تو یوں کہہ کہ تیرا دشمن بھی، دشمنی بھول کے چلا اٹھے، آہا، آہا۔ اور عزیزانِ من، آپ یہاں موجود ہیں، ہر زبان جو ہے محبتوں کی زبان ہے۔ ہر زبان میں محبت ہے۔ محبت کی کوئی زبان نہیں ہوتی، لیکن ہر زبان میں محبت ضرور ہوتی ہے۔ اور کچھ اور اشعار، ایک دو، اگر امداد بھائی اجازت دیں آپ تو۔ میں آنا سرائیکی تو آنا، آوݨ دے لوگ۔ اور یہ جو تو اس کی آنکھوں کی رنگت کے معنی نہیں جانتا، یہ جو تو اس کی آنکھوں کی رنگت کے معنی نہیں جانتا، دوستا، یہ کہانی ہے اور تو کہانی نہیں جانتا۔ تیکوں کیویں ݙساواں، تیکوں کیویں ݙساواں، اے عمراں توں لمبا تھکیڑا ہے کیا؟ تو سرائیکی نہیں جانتا، رائیگانی نہیں جانتا۔ تیݙے حال ہے اکھیاں دا، تیݙے راہ تے حال ہے اکھیاں دا، جیویں پوہ اچ پالا ڄم پوندے۔ کوئی پتر ہلے تاں دھوکے توں کجھ مر ڳئے بت اچ دم پوندے۔ وت بھالے بھال کے دل پاڳل سر راہ تے رکھ کے سم پوندے۔ تیݙی شاکر مونجھ متھاج کیتے کاں کافر نال وی کم پوندے۔ تے نہ چھݨ چھݨ چھݨکدیاں چوڑیاں، نہ چھݨ چھݨ چھݨکدیاں چوڑیاں، نہ کن وچ کرکدی والی۔ میں ہک معشوق ہم تیݙی، تیں ہک معشوق نہیں پالی۔ کیا بات ہے۔ تن دی کندھ اچ ݙل پئے ڳئی ہے۔ تن دی کندھ اچ ݙل پئے ڳئی ہے۔ سرائیکی بہت سوہݨا گلدستہ ہے۔ ہک منٹ جی، سݨو۔ تے ٹانک دیرے سیداں خان توں شروع تھی تے اڳوں جیویں بکھر، ان تے ڈی جی خان، لیہ، کروڑ، سارے ٻیٹھے ہو، مظفر گڑھ، اتنے سارے دوست ٻیٹھے، سوہݨی تاڑی مارو چا اپݨے اعزاز اچ، جتنے وسیب دے دوست ٻیٹھے ہوئے۔ تن دی کندھ اچ ݙل پئے ڳئی ہے۔ تن دی کندھ اچ ݙل پئے ڳئی ہے، تھپ تھپ آیاں ول پئے ڳئی ہے۔ موت کوں اصغر سݙ جو ماریم، زندگی آ کے ڳل پئے ڳئی ہے۔ تے پل پل تیݙی طلب دا ٻوٹا نسردا ویندا ہے۔ عزیز شاہد ہک ٻہوں سوہݨا۔ یار، ایندے نال چلو۔ پل پل تیݙی طلب دا ٻوٹا نسردا ویندا ہے۔ کوئی پینگھ رسدی نی پئی، ساوݨ گزردا ویندا ہے۔ ہک پل ملی سراندی، پھل جئیں ملوک ٻاہندی، سارا وجود جیویں پھلیں تے تردا ویندا ہے۔ تے عزیز شاہد ہے جو اساں تاں اڄ رات اپݨے سینے تے سم کے ہک خواب ݙیکھݨا ہا۔ ہجر دے حجرے دے وچ وی ساکوں فجر دا تارا سمݨ نی ݙیندا۔ او ویندی واری ٹری ہئی اپݨے نراس نیناں دی شاند ݙے کے۔ اساں فقیریں کوں اڄ توݨی اوندا او اشارہ سمݨ نی ݙیندا۔ تے بھڑدیں بھنیچ پیاں ہن، اللہ کرے میکوں بھلے نہیں۔ سیف اللہ آصف صاحب، تہاݙا ارادہ ہے تاں میں تاڑی مار کے سوچا تاکہ میں تہاکوں بور نہ کرنا پیاں ہاں یار۔ بھڑدیں بھنیچ پیاں ہن نویاں نکور ونگاں۔ بھڑدیں بھنیچ پیاں ہن نویاں نکور ونگاں۔ ٻاہیں دی خیر ہووی تھیون مہور ونگاں۔ ٻاہیں دی خیر ہووی تھیون مہور ونگاں۔ 14 دی رات ساری الریاں ہزار واری۔ ٻاہیں سمیت چندو میݙیاں چکور ونگاں۔ ٻاہیں دی خیر ہووی تھیون مہور ونگاں۔ تے ایں پل وچ جو تھئی تیاری، پل وچ جو تھئی تیاری، اینجھی تاں ہئی لچاری، سسڑی کوں ویندی واری، بھل ڳیاں بھنبھور ونگاں۔ ٻاہیں دی خیر ہووی، تھیون مہور ونگاں۔ تے ونگاں میݙیاں لہائی ونڄ، ونگاں میݙیاں لہائی ونڄ، آپݨی امان چئی ونڄ۔ ڳالھی سمجھ کے سینگیاں گھنسن چھچھور ونگاں۔ ٻاہیں دی خیر ہووی، تھیون مہور ونگاں۔ تے آصف ہنڈاویں ماݨے۔ ݙیندن دعا نماݨے، آصف ہنڈاویں ماݨے۔ ہائے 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 یار، شعر سݨسو یار، شعر سݨسو۔ ݙیندن دعا نماݨے، آصف ہنڈاویں ماݨے۔ چٹیاں کھمبور ٻاہیں، کالیاں شمور ونگاں۔ ٻاہیں دی خیر ہووی، تھیون مہور ونگاں۔ ݙیندن دعا نماݨے، آصف ہنڈاویں ماݨے۔ چٹیاں کھمبور ٻاہیں، کالیاں شمور ونگاں۔ ٻاہیں دی خیر ہووی، تھیون مہور ونگاں۔ مرشد، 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 مزاج ونڄݨ ݙیو، مہربانی۔ آصف۔ پٹھو، پٹھو آپ سنیہا آوݨ دا، ایں شام دے ناویں، ایں شام دے ناویں۔ پٹھو آپ سنیہا آوݨ دا، پٹھو آپ سنیہا آوݨ دا، میں سر دھو ہار سنگھار کیتے۔ میں گھر دی ہر ہک ستر سجائی، میں ویہڑا چھنڈک ٻہار کیتے۔ گھروں داݨے ویچ کے مالی توں پھل گھن آئی ہاں تیݙے ہار کیتے۔ جݙاں شام کوں آصف نہ آیا، تیݙی مونجھ وݙے نروار کیتے، وݙے نروار کیتے۔ تے یار، اڄ میں اگر کتھے سٹیج تے کلام پڑھیے تاں میکوں اڄ اتھاں چس آندی۔